آزمانک۔ پھلی اچ ما گیش بوت۔ آزمانکار منیر مولم۔ پجر ءِ نماز ءَ پد من کمبل ءِ تہا پترتاں۔ مرچی من ءَ کار ءَ روگی نہ ات۔ 3 ماہ ءَ پد موکل اتکگ ات۔ اگاں ناں تہ روچ ءِ مک بوگ ءَ وپسگ کجا نصیب ءَ بیت، بیدے یکشنبے ءِ روچ ءَ۔ بلے من دل ءَ جزم اتاں کہ 15یں روچانی موکلاں دل ءِ میل ءَ واب جناں۔ پرندوشگیں تانسریں شپ ءِ بس ءِ تہ ءَ بے وابی ءُ ژند ءُ پندی ءَ من بے ہاٹی اتاں۔ تنیگا من شہار نہ گپتاں کہ مسیت ءِ لوڈ ءَ توار کت۔ مسلماناں ضروری اعلانے گوش داریت۔ منی دلگوش اعلان ءِ نیمگ ءَ شت، چیا کہ من زانت شہرستان نہ انت، پہ دستی گڑی ءِ گار بوگ ءَ مسیت ءَ اعلان بیت، بلے کلگ ءِ مسیتاں پہ گونڈیں تاوانے ءَ اعلان نہ بیت، بلکیں مزنیں تاوانے بیت گڑا اعلان بیت۔ ملا ءِ اولی اعلان من نہ فہمت، بلے ملا ءَ پدا گوشت کہ یکوارے پدا ضروری اعلان ءَ گوش داریت۔ نوں من شری ءَ وتی دلگوش گوں مسیت ءِ لوڈ ءَ کت۔ ملا گوشگا انت کہ پلان چارشنبے ءَ وفات کتگ، آئی ءِ نماز جنازہ 11 ءَ سولی ءِ بازار ءِ قبرستان ءَ دیگ بیت۔ من حیران بوتاں، پھلی ناکو چارک ءَ چے بوت بیچارہ؟ منی دل پھلی ءِ بیران بوگ ءَ ہچ حساب ءَ تیار نہ ات۔ پھلی ءِ کسانی ءِ ہما ساہت کہ گوں من گوستگ اتاں، چو رنگینیں ٹیلی ویژن ءِ اسکرین ءَ منی چمانی دیم ءَ پدر اتاں۔ ہمے دمان ءَ بلک تلیان ءِ توار منی گوشاں کپگا ات ءُ گوشگا ات، بیچارگیں مہناز ءِ دل چو تنا بیت۔ چارک ءُ مہناز ءِ ڈڈتریں بچک ہمے پھلی ات، بلے ساہدار جہاندار نہ بیت۔ یک برے منی دل ءَ ات کہ ناکو چارشنبے ءِ لوگ ءَ رواں، پدا دل ءَ گوشت جنازہ ءِ وہد ءَ برو۔ من پہ حیرانی ءُ اگولی وتی نپاد ءِ سرا شہار گپتاں، بلے چم کجا بند باں؟ منی نزا کوٹی ءِ دیمی دیوال 10 پٹ ءِ رنگینیں اسکرینے ات۔ پروجیکٹرے ءِ رژن آئی ءِ چکا کپگا اتاں۔ چرائی ءَ یک لیبے بندات بوگا ات، بلے ہلاسی ءِ نام نہ زانگا ات۔ من پھلی ءِ ناگتیں مرگ ءِ باروا جیڑگا اتاں۔ منی ہیال ءِ تاس ماں تگار ءِ تہا کپت۔ رندا من نزانت کہ من گوں دل ءَ چے گپ جنگا آں۔ منی گوں پھلی ءَ سنگتی ہما وہد ءَ بوت کہ آئی ءَ مئے میتگ ءِ مڈل اسکول ءِ ششمی جماعت ءَ داخلہ زرت ءُ پدا من ءُ پھلی ءَ ہر بیگاہ ءَ وتی عیدی ءِ گرانڈ ملک ءَ چارینتاں۔ ہمے حساب ءَ بیگاہ ءِ تمامیں ساہت منی گوں پھلی ءِ ہوری ءَ گوستاں۔ گرانڈ چاریناں اے ڈگار ءُ پرا ڈگار، ما نزانت کہ روچ کدی ماں کنڈگ ءَ کپت۔ دہ دہی ءَ میتگ ءِ نیمگ ءَ رہادگ بوتاں۔ برے برے مارا اے سما نہ ات کہ باریں گرانڈ کجا چرگا انت۔ اگاں ناکو جمعہ ءِ ملک ءَ شتگاں گڑا پہ ما ہیر نیست۔ شیپاک ءِ ورگ ءَ تیار بہ بیں ءُ پدا گرانڈاں دلی ءِ پاٹک ءَ بچر۔ پھلی اسکول ءَ وانگ ءَ زبریں بچکے نہ ات، بلے چوناہا عقل ءُ ہوش ئے باز ات۔ دگنیا ءِ حال آئی ءِ لاپ ءَ اتاں۔ اگاں اسکول ءِ گپے اشکتیں گڑا ملک ءِ تانسریں دھکانی حال داتاں۔ اگاں پھلی ءَ رنگے یا کمپاکلی یے چت گڑا اسکول ءَ پیش دارگ ءَ ضرور آورت ئے گوں۔ راست گوشی مچ رنگی ءَ پھلی ءَ درساں چہ ساری رنگ درگیتکگ بازار ءَ حال داتگ کہ پلان پژناہ ءَ رنگے پریں۔ پھلی ءَ اے حال ہم مدام گون بوتگ کہ پلان جاگہ ءَ گولوہ ایر کتگ ءُ پلان جاگہ ءَ بلبلی کدوے استیں۔ پھلی ءَ ماہ ءُ روچ تاریخ مدام یاد اتاں۔ فلمے اگاں 10 سال ساری چارتگ ات ئے گڑا کسہ ئے بے یاد نہ ات۔ میٹرک ءَ پد من شہر ءَ وانگ ءَ شتاں، گڑا چہ پھلی ءَ سستاں۔ اگاں برے برے دوچار کپتیں گڑا دیوان بوت، کسہ بوت، پدا کسانی ءِ یات تازہ بوتاں، گرانڈانی چارینگ ءِ گپ، جی ءُ لیبانی گپ، گوشئے پدا ما کسان بوتیں۔ پدا ما نزانت کہ روچ کدی کنڈگ ءَ کپت، بلے نوں مارا اے ترس نہ ات کہ گرانڈ ناکو جمعہ ءِ ملک ءَ مہ رونت، گڑا پہ ما ہیر نیست۔ زامات ءَ پھلی ءِ ویزا کشت ءُ دبئی ءَ برت، بلے 6 ماہے نہ گوازینت واتر بوت۔ من پھلی ءَ جست کت، گوشتے کہ من بنگالی یے جتگ، کار یل کتگ۔ چیا کہ بنگالی ءَ گپ گپ ءِ تہا چو گوشت کہ بلوچ بے عقلیں قومے۔ پمیشکا پھلی ءَ بد ات، گوں ٹونساں مان بست، بدو ءَ ویزا کینسل کت، ملک ءَ دیم دات۔ من گوشت، پھلی اے وَ چشیں بلائیں بدے نہ انت کہ تو دست ءِ کار برائینت۔ پھلی ءَ گوشت، من زاناں من ءَ چیا وش نہ بوت۔ یک گیر قومے مئے قوم ءُ راج ءَ کمے بد گوشیت، دل گوشیت، گٹا بگر کسے کن، من حیران بوتاں، پلی مرچاں گوشے پیشے پلی نہ ات۔ آئی ءَ گوستگیں الیکشن ءَ ووٹ کس ءَ نہ دات۔ من ءَ گوشتی ووٹے دیگ فضولیں۔ اے دراہ وتی لاپ ءِ پر کنگ ءِ جہد ءَ آں، قوم ءِ درد کسی دل ءَ نیست۔ کساس 8 ماہ بیت کہ من گوں پلی ءَ دچار نہ کپتگ اتوں۔ اے رندی منی دل ءَ ات کہ پلی ءَ الم دچار کپاں، بلے نصیب ءَ نہ بوت۔ من پلی ءِ بیرانی ءَ حیران اتاں۔ من پلی ءِ بیرانی ءَ حیران اتاں، باریں چے وڑیں مرگے بوتگ۔ جنازہ ءِ ہاترا قبرستان ءِ نیمگ ءَ رہادگ بوتاں۔ قبری قبر ءِ جنگ ءَ مقابل اتاں۔ مردم چپ ءُ چاگرد ءَ قبرستان ءِ دیوال ءِ ساہگ ءَ نشتگ اتاں۔ من مردمانی نزیک ءَ رستاں، یکے گوشگ ءَ ات کہ دوشی جنگ بوتگ۔ من دیمتر ءَ شتاں، دگہ دوستے گوشگ ءَ اتاں، زی جنگ بوتگ، لاش اش دوشی آورتگ۔ من حیران بوتاں، چہ پیمیں گپے چکرگ ءَ ایں۔ من ماسٹر برکت جست کت۔ ماسٹر ءَ گوشت، پکا نہ انت، انچو گوشنت کہ پلی گوں دو مردم ءَ زی دیمی کوہ ءَ جنگ بوتگ۔ من جست کت، کیا جتگ؟ ماسٹر ءَ گوشت، جنوک سرجمی ءَ زانگ نہ باں۔ من حیران بوتاں، ماسٹر برکت کہ پلی ءِ ناکوزتک ءَ، آئی ءَ چون معلوم نہ بیت یا چیر دیگ ءَ انت؟ جنازہ ہلاس بوت، ہرکس ہرکس بوت۔ پلی ءِ زند ءِ لیب آسر بوت۔ دیمدار جہل کپان اتاں۔ من جیڑان لوگ ءِ نیمگ ءَ رہادگ بوتاں۔ منی 15 روچانی موکل ہلاس بوتاں۔ چوک ءِ سرا من اوشتاتگ اتوں، بس ءَ سوار باں، دیم پہ منزل ءِ نیمگ ءَ رہادگ باں۔ بلے کش ءُ کر ءِ دکانانی سرا یک نوکیں پوسٹرے منی چم کپتاں۔ من وہدے کہ نزیک ءَ پوسٹر ءَ را چارت، حیران بوتاں۔ پوسٹر ءِ سرا پلی ءُ دگہ دو مردم ءِ عکس لگتگ اتاں۔ چیرا گوں زنڈیں حرپاں نبشتہ ات، ملا ءِ کوہ ءِ شہیداناں سہریں سلام۔ کمے جلتر اے شعر نبشتہ ات، ہون کہ پہ حق ءَ رچیت، ہاک ءِ تہا بیگواہ نہ بیت، پہ شپ جتیں بنی آدماں چو سہردپیں باما بلیت۔ من پہ حیرانی روک روک ءَ پوسٹر ءَ چارگ ءَ لگتاں۔ دل ءِ توکا یک گپے چست بوان بوت ءُ دپ ءَ رست، زبان ءَ در اتک، پلی چہ ما گیش بوت۔